Limite lorsque x tend vers 2 de x carré moins 3x plus 2 sur x moins 2 est limite plus chic de bac après limite de plastique fin coûte fin moins 3 fois 2 plus 2 divisé par 2 moins 2 fin coûte fin arba l7 ma fin fin le fin sphère تساوي 4 إلا 6 إلا 2 مع 2 زح شنية هذا إلا 2 جاتني صفر على صفر مش باش نحي يعني هذا برا عدت وش عملنا كيفية صفر على صفر هيا ما لا تبعوا وصلتي أي من في الفيديو هذا وبش يوريكم زوز طرق كومون ليفي لي فورم اندي ترميني تبعوا بالطبيعة حاولوا خمموا فيها ومن بعد شوفوا الكوركسي. السلام عليكم، مرحبا بكم في فيديو جديد موجه لجماعة الباك باك تو لي سيكسيون. بون دون سيت سيونس جو فوز اكسبليك كومون اون ليفي لي فورم اندي ترميني كيفاش كيف تجيني فورم اندي ترميني نحيوها. Voici l'exemple 1, 0 sur 0. هذه أول واحدة. معناتها كيف تجيني 0 sur 0 كيفاش نجم نحيها. Première méthode. Voici un exemple. ما فيها حتى شيء. تبعوني. La limite lorsque x tend vers 2 de x puissance 2 moins 3x plus 2 divisé par x moins 2. Ben, méthode l'eau là. ركزوا معايا. Il faut apparaître هذه. حاول نخرج هذه. Bon, بالطبيعة. Si f est dérivable en a, alors la limite lorsque x tend vers a de f de x moins f de a sur x moins a égale f' de a, بالطبيعة. Dérivable en a, بالطبيعة fini. نحاول نخرج الفورمة هذه. Bon, اللي فيهم x هذوما أكيد هذه هي f de x. Bon, تابعوني. La limite lorsque x tend vers 2, x carré moins 3x. C'est le laser qui est le et qui dit f de x. La chatre le f de a, je connais le 7, 7. Donc je ne fais pas moins. La ligne et qui dit moins 2 divisé par. X moins 2. Ben, ركزوا معايا. باش ناخذوا هنا ريت نحاول نخلي ريت ال هذا علاش حطيت ال باش تخرج القاعدة. حتى بليس حطيتها ال ال. أكيد الموان 2 هي F de 2. F de هذه avec F de X. X كاري موان 3X. واضح؟ بون. ناخذ F de X و ال. Posons, on pose f de x égale x carré moins 3x. Ben. F de 2. Il y a moins 2. On a f de 2 égale, je vais te dire que c'est 2 au carré, il y a 4 moins 3 fois 2. 4 moins 6 vaut est égal à moins 2. Ah, donc, il y a la forme f de x moins f de 2. Mais avant de faire il faut vérifier que f. Donc, je termine f de 2, il faut vérifier que f, ça prend moi. Il faut vérifier que f est dérivable en a. Il faut dire que f est dérivable en 2. Bien, j'ai mon colo. Ben. Maintenant, l'étape l'oule. Il faut apparaître la forme heavy. How to write the form heavy. Limite lorsque x tend vers a de f de x moins f de a sur x moins a. L'étape, أول étape, تبيع l'étape اللي بعد سامحوني يلزم تبين انه f dérivable en a. معناتها انا هنا
il faut montrer que f de x dérivable en 2. On va direct dans la conclusion. Voilà. On a f de x m'tane, f polynôme. Donc, dérivable f est un polynôme. Dérivable sur tout R, vu qu'elle est dérivable sur tout R, donc dérivable en 2. F est un polynôme, donc F dérivable sur R. En particulier en 2. Donc f il est alors f dérivable en 2. J'ai donc n'importe donc limite lorsque x tend vers 2. De redéterminer f de x. De f de x. Moins f de 2. Désolé, là, là. Je vais vous mettre un détaillé à l'écran. Puis, après, je vais vous mettre juste un détaillé à l'écran. Bon, limite lorsque x tend vers 2 de x carré moins 3x moins moins 2 divisé par x moins 2, c'est qu'une autre que la limite. Lorsque x tend vers 2, ici je pose le f de x, x carré moins 3x, donc je vais remplacer x carré moins 3x par f de x. F de x moins, moins 2 sur x moins 2. D'après, j'ai montré que f est dérivable en 2, avec f', désolé, f', je n'ai pas le dérivé taille, f', la dérivée de f, est 2x moins 3. 2x moins 3. Donc, bien, f' de x. C'est une variable, on dit comme. Je vais mettre bon, f'. F d'un polynôme, f dérivable sur R, alors f dérivable en 2. On partage le start pour f' de x égale 2x moins 3. On a une terme flèche, on a donc. Limite lorsque x tend vers 2, bon. F de x moins moins 2 sur x moins 2. On a le cas de l'aide. Avec f de x moins f de a, c'est il y a f' de a. Égale f' de 2. F' de 2. F' est 2. Hein? Bon, F' de 2. Ah, il y a F'. Je suis à la tête. Je vais vous dire. Ah, il y a F'. F' de 2. Donc, 2 fois 2, 4. 4 moins 3, 1. Alors, le nettoyage est 1. واضح نعاود لكم بسرعة كومون بون ليفي لي فورم عندي تيرميني اول واحدة 0 0 0 قلنا كي تجيك 0 0 0 تجيك هكا ماذا بيك كونستانت تخليها اكوتي هذه الاكثرية نبوزيها هذه نبوزيها اف دو اكس باش نحاول نخرج فورمها اف دو اكس موان اف دو ا موان اف دو ا يوم يجيك عدد كيف لنا جاني بلس 2 الى تجيني موان 2 كان جاني موان 2 غير ما نحط موان موان ديريكت نحط موان 2 نخليها موان 2 موان اف 2 او اكيد هذا هو
هذا هو ليماج دو هذا بار الفونكسيون هذه، فهمتوني ولا لا؟ كتعوض لنا باثنين، اثنين خد اثنين اربعة، اربعة على ستة الا اثنين، هكا عبارة اف دو اكس مو اف دو دو. معناتها أول حاجة في مخك إذا كان هذه اف دو اكس، اف دو اكس الا اللي ترد ال عفا كي تعمل اف دو هذه لازم تلقى هذا، دونك سي باش تكتب بهذه أسهل لك. بالطبيعة أول إيتاب، أول إيتاب لازمك تقول اف ديريفابل بين ديريفابل أون دو. Et donc, tu vas t'appliquer f dérivable en 2, tu vas te conclure ta conclusion, limite lorsque x tend vers a, f de x moins f de a sur x moins a égale f prime de a. Et pour ce qui est fait, il faut apparaître le formé. Il faut apparaître limite lorsque x tend vers 2 de x carré moins 3x moins 2 sur x moins 2. Quand tu f de x, c'est x carré moins 3x. Fait x, ça met f. Ben, il va mettre f de 2, puis je vais vous montrer. Il y a dit f de 2. بعد ما خرج f dx حاول اعمل f دو هذه نلقى هذه، تعمل f دو هذه عملت f دو 2 نلقى موان 2 ساي، يعني معناتها f دو x موان f دو 2 سير x موان 2. بعد ما تكتب هذا تقول f كيف ما عملتها بالضبط، تقول f بولينوم ديريفابل سير r في كالي ديريفابل سير l الوغ f ديريفابل موان 2 f بريم ايجال. بعد ترجع تكتب هذه وتعوض، تعوض ال x كاري موان 3x بار f دو x موان le moins 2 est dit, moins moins 2, désolé, nous avons f de 2, désolé, je dis que c'est comme acte, le moins 2 est dit, il est f de 2, avec le pichon bédé, le moins f de 2, de 2, c'est x moins 2, par définition, il est f' de 2, si il est f', on va se mettre à 1, c'est la méthode Lula. Bien, donc voici la deuxième méthode. Voici la deuxième méthode. La limite lorsque x tend vers 2 de x carré moins 3x plus 2 sur x moins 2. Je vais remplacer le x par 2. Tenir pour tenir 4 et le 7 et le 9. Maintenant, il y a 0 à 0. 2 puissance 2, 4, moins 6, moins 2, plus 2, 0 sur 0. 0 sur 0, forme indéterminée. Bon, maintenant, quand tu as vu que tu as le 0, fais 2, arf. عارف انك باش تعمل سامبليفيكاسيون بار x موان 2، معناتها تي فا سامبليفي بار x موان 2، خاطر كي عوضت باثنين نلقى زيرو، ما يهمنيش لان اون جينيرال كان جت a عارف في الا زيرو راك باش تعمل سامبليفي بار x موان a، وعارف راهو x موان 2 باش يخرج فاكتور هنا، معناتها ليميت لاسك x توند فير 2، عارف هوني راهو عندك x موان 2. واضح؟ تبدوش هوني A اون جينيرال ولات 0 الفوق وعندي فيها 0 لو طبعا 0 سير 0، اعرف تي هنا تي فا فاكتوريزي بار x موان A، كان جات عندي الا 2 x الا 2 تولي x مع 2، بون ديفيزي بار هوني x موان 2 كيف ما لاحظت، من بعد هذه باش تتفسخ الفوق كله طبعا. من فات هنا باش يسالوني يا مسيو هذه كيفاش نخرجوا؟ باهي بولينوم نتاعنا الديجري نتاعو 2، بالطبيعة مادام الديجري نتاعو 2 دونك هذا زاد باش يكون، مادام هذا الديجري نتاعو 1 دونك هذا 1، الديجري نتاعو 1 دونك معنتها فوا x بيسونس 1 بالطبيعة، موان شناهي هنا؟ نحب نعرف هذا شنو هو هذا، باهي كيفاش تعرف؟ هذه ما اثنين، سامحوني كان فما سير يتبعو فيا نعرف. نجم يخدم يشوف لو راسين دو x كاري موان 3x بلس 2 اللي هو بولينوم، يشوف لي راسين نتاعو اللي هما x بريم x سكوند، ويعمل a فوا x موان x بريم فوا x موان x سكوند، اون جينيرال x كاري فما زملاء يتبعو ميساج، شنعمل فاكتوريزاسيون، فهمت؟ a فوا x موان x بريم فوا x موان x سكوند، بون. المشكلة هذه باش تبقى تفهم فما تلامذة ما يفهموش، باش يجري يجري للدلتا ما يعملش A بلس B بلس C A موان 3 موان 2 بلس 2 0 ديريكتومون X بريم يقال A X سكوند، أما معناتها أنا نحب نسهلها لهم لقيت طريقة هكا إن شاء الله تعجبهم. لحظة نفسخ هذا، بون أون فيت كيفاش نلقى هذا الثاني، هذا كيفاش نلقاه؟ بالطبيعة كي تبدا عندي الفورمة هذي، عندي الفوق AX كاري بلس BX بلس C، ما هو يلزم تلقى باش
كي تلقى زيرو سير زيرو تعمل كما قلت لكم باش نعمل فاكتوريزاسيون. الفاكتور الاولى عرفته قلت لك تولي زيرو في الدو عينك مغمضة تحط اكس موان دو الاول عرفته باش يبقى لي الثاني اكس موان الا موجود الا نسب في الاكس كاري اللي هو عطوك. معناتها كي تلقى زيرو سير زيرو حبيت نقول لك تعمل تفكيك الفوق واللوطا تعمل فاكتوريزاسيون او نيميراتور او دينوميناتور البسط والمقام. الفاكتور الاولاني لقيناه اكس موان دو مثل هذا انا نعرف انه هاد ترينوم اللي هو هذا ترينوم اون جينيرال ا اكس كاري بلس اكس بلس ا ا هاي اكس و اكس بري هذه هي واحده منها خرجت ال ا هاي خرجت نزلت الثانيه اللي هي اكس و اكس سكوند. كومون ديتيرميني اكس سكوند ركزوا معايا باش ما تبقاش تحسب في الدلتا ولا تعمل ا بلس بي بلس سي تي ما فيها شيء تعمل هذا بكله يعني باش ندور بالاسف اثنين هذا نقسمه على لسف في الاكس كاري واللي نلقاه نتيجة نلقاه ما اثنين على لسف في الاكس كاري اللي هو واحد اثنين على واحد اثنين ها عملت اثنين على واحد اللي هو اثنين واللي نلقاه نقسمه على هذا اثنين على اثنين وواحد دونك هنا تحط واحد فهمت كانت جات هوني موان تروا وهوني موان دو وهوني سانك تعمل موان تروا سير موان دو قديش تلقى تروا سير دو واللي تلقاه تقسمه على خمسة واللي ثلاثة على عشرة ما تجيش نفسر لكم فهمتوني ولا باهي لحظات ننظف الزايد هذا قبل ما ننظف الزايد هذا كيفاش لقيت الاكس سكوند تعمل للاخر هذا اللي هو اثنين على واحد على اللي لاصق في الاكس كاري واللي تلقاه تقسمه على اثنين اثنين على واحد اثنين اثنين على اثنين واحد حطيته نعاود مرة أخرى المرة الخامسة واللي هي المرة السادسة باش تفهموني الميثود الثانية كي تلقى السر على صفر اعرف راك باش تعمل تفكيك فاكتوريزاسيون فوق واللوط فما واحد ربحتكم من قلت لكم هو يولي زيرو في الدو عينك مغمضة حط اكس موان دو هيك ال ا هيك ا سهل تبقى لي اكس موان باش تعمل هذا كله كان جبت موان دو ناخذ موان دو بليس دو سور ان سور دو دو سور ان دو دو سور دو ا دونك ان Tu vas simplifier maintenant. Limite lorsque x tend vers 2 de x moins 1. Tant de x est 1. ان شاء الله تكونوا فهمتوه الفيديو تاع اليوم ان شاء الله يكون عجبكم كان نلقى تفاعل بحول الله نعمل لكم فيديو اخر كونسرنون فورم انديتيرميني نيميرو 2 اللي هي بلس لانفيني مو لانفيني نلقى تفاعل كل يوم نعمل فيديو كيفاش التفاعل نلقى حاولوا تعاونوني تبارطاجيو الفيديو توريو لصحابكم نلقى نومبر دو في او موان كي فوت 100 في نولي نعمل فيديو اخر باش نلقى 20 في ولا 15 في نحس روحي كعبتين وكعبي تبع دونك نولي ما عادش انتريسي ان شاء الله يكون عجبكم الفيديو عاودوا تبعوا وركزوا وتربي تفهموا ما تنساوش تعملوا ابوني للشان يوتيوب وسلاتي ايمن مال بردوس الشان هذه ان شاء الله باش تعاونكم على الاخر ان شاء الله ربي يعطينا الصحه والوقت الطيب نكثر من الفيديوهات اللي هي متاكد باش تعاونكم على الاخر الى اللقاء.